Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bapak Ibu yang dirahmati Allah, marilah kita sama-sama memohon kepada Allah yang insya Allah akan kita laksanakan, yaitu masih ada dia. Mudah-mudahan Allah Subhanahu wa Ta'ala selalu memberikan kita hidayah, memberikan kita petunjuk. Mudah-mudahan kita semua selalu diberikan kesehatan, keselamatan, kebahagiaan di dunia wal akhirah. Kita mohon kepada Allah, mudah-mudahan kita semua selalu dilimpahkan banyak rezeki, rezeki yang halal, yang barokah dan tanpa musibah. Wabil khusus untuk Bapak Ibu yang sekarang diberi ujian sakit, mudah-mudahan diberi kesembuhan oleh Allah Subhanahu wa Ta'ala. Yang sekarang diberi ujian permasalahan, mudah-mudahan diberi jalan keluar oleh Allah Subhanahu wa Ta'ala. Marilah kita sama-sama memohon kepada Allah. Mudah-mudahan Allah Subhanahu wa Ta'ala mengampuni segala dosa-dosa kita. Kita sama-sama memohon kepada Allah. Mudah-mudahan Allah Subhanahu wa Ta'ala mengampuni segala dosa-dosa kita, dosa-dosa kita yang sudah terlalu banyak. Mudah-mudahan segala hasil kita, segala kita, kita mendapatkan ridha dari Allah Subhanahu wa Ta'ala. Amin amin ya rabbal alamin. Bapak Ibu, nanti selama pembacaan dunia panjenengan membaca surat Al-Fatihah, membaca surat Al-Fatihah dalam hati terus sampai selesai membaca rukyah. A'udzubillahi minasyaitonirrajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirrabbilalamin. Ashadu an la ilaha illallah wa ashadu anna Muhammad Rasulullah. Allahumma salli ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad. Astaghfirullahaladzim. A'udzubillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Nuruhi Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam wa nurhi al-Fatiha. A'udzubillahirrahmanirrahim. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirrabbilalamin. Ar-Rahmanirrahim. Maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. لربي شهر رمضان جينا نسأل بكرامات في الدنيا والآخرة والمؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
Bismillahirrahmanirrahim. A'udzu bikalimati tammah min syarri ma khalaq. Bismillahirrahmanirrahim. Amin. Rasul dibayar.
إلا قال الرسول وقالوا سمعنا وعطنا غفرانك ربنا ولك المشهور لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم
ألا تعلوا علي وأتوني مسلمين. إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. ألا تعلوا علي وأتوني مسلمين. إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. ألا تعلوا علي وأتوني مسلمين. إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. ألا تعلوا علي وأتوني مسلمين. إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. ألا تعلوا علي وأتوني مسلمين. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله العظيم، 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 أستغفر الله العظيم يا الله، أستغفر الله العظيم. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله العظيم، أستغفر الله العظيم، أستغفر الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والصفات صفا فالزاجرات يسرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زلنا السماء الدنيا بزينة الكواكب وتوبا من كل شيطان مارد لا يسمعون إلى الملأ الأعلى ويؤتفون من كل جانب دخولا ولهم مدام واسبا إلا من خطف الخطفة فأتبعه شهاب ساجب إنا عشر سكون طعام الأثيم كالمغلي في البطون طوي الحميم خذوا فاعتلوا إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحكيم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون إن المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس وسمرق متقابلين كذلك أسناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى وقواهم عذاب الجحيم ويرسلنا إليك نفرا من الجن يستمعون القرآن فلما قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين قالوا يا قومنا إنا سمعنا كتابا أنزل من بعد موسى مصدقا لما بين يدي يهدي الحق ولا طريق المستقيم يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به يغفر لكم من ذنوبكم وأجركم من عذاب أليم ومن لا يجيب داعي الله فليس بموجز في الأرض وليس له من دونه أولياء أولئك في ضلال مبين
يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكم سراد من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ودرك الأمثال لأموال الناس لعلهم يتفكرون والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو المبان والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار سبحان الله عما يشركون والله الخالق الباري المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات وهو العزيز الحكيم قل أوحي إلي أنه استمع لكم الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي رشدي فآمنا به مستكبرا بنا أبدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صلبة ولا ولدا وأنه كان يقول الشفيع شرطا وأنا لمنا من تقول الإنس والجن عليه كذبا وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوا صعقا وأنهم دنوا كما ظننتم أن لن يبعث الله أحدا وأنا لمسنا السماء لمسنا أمرا شديدا وشوبا وأنا كنا نغد منها وسمعي فمن يستمع يجد له شهابا رشدا بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم يا فتاح يا وزكي محمد الأخر بسم الله الرحمن الرحيم والمولى والمولى النصير ولا أخر ولا قوة إلا بالله العلي العظيم رب الشفاء بشر الحاجات إلى يا الله لحاجات إلى يا الله لحاجات إلى يا الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين